نحمده ونصلي على رسوله الكريم۔ اما بعد، برادران اسلام، عزیزان مکرم، دوستاں عزیزاں، ما عبدالحکیم بگٹی ٹوکا کنگاں۔ بلوچ تاریخ سلسلہ ما شداج پیشا 11 قسط ریکارڈ کتو فیس بک اندرا داتگاں۔ آخری 11می قسط اندرا ما بلوچانی دین باروا گفتگو کھدا کہ اسلام آج پیشا بلوچانی دین و مذہب چے ء، اسلام آج پیشا بلوچ تاں نبی امتی تھاں، تاں علاقہ نشتگاں، تاں مذہب پیروی کھدش۔ ہمے سلسلہ ما قسط نمبر 11 اندرا بیان کھدا۔ مرشی ما اے 12می قسط اندرا ہمے بیان کنگ کوششا کنگاں کہ اسلام زمانہ یا ما چوکہ اسلام بلوچاں گور پجدہ، بلوچاں اسلام قبول کھدا، تہ ہمودا رندا بلوچانی دین و مذہب چے بیتہ؟ تہ بلوچاں اسلامی دین ء تعلیم کیاژ گتہ؟ ہمے سلسلہ مئی مرشی گفتگو بی۔ تو عرض ایش کہ جوانی ء ہیڑتی ء تحقیق ء کنے تہ ہمے دے چیئے دلیل آج ثابت بی کہ کڑدے بلوچا شرف صحابیت حاصل کھدو براہ راست نبی صلی اللہ علیہ وسلم آج دین اسلام ء احکامانی تعلیم گتہ۔ لیکن اے ٹوک اگر کمینیں دلیلاں ژہ ثابت ایں، تہ اے تہ بازیں دلیلاں ژہ و مضبوطیں دلیلاں ژہ ثابت ایں کہ ہزاریں بلوچاں بلا واسطہ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین ژہ اسلام سکھدہ۔ یعنی بلوچ تابعی حیثیت بلوچانی اے تہ ثابت ایں بازیں کتاباں ژہ، بازیں دلیلاں ژہ۔ باقی بلوچانی صحابیت ہمے باروا دے چیئے دلیل تہ استاں، پر آں دلیل کمیں نہ و مضبوط نہ، ہمے واسطہ پہ ما تابعیاں ژہ بلوچانی دین و مذہبا شروع کنگاں۔ و ہمے اے رنگا بیتہ کہ ابو موسیٰ اشعری رضی اللہ عنہ ء حضرت عمر رضی اللہ عنہ حکما گوں سیاہ سوار بلوچ گوں ہزاریں بلوچاں پجیا عراق ملکا آباد کھدہ۔ ہمے ہزاریں بلوچ ابو موسیٰ اشعری رضی اللہ عنہ ء عراق ملکا آباد کھدگاں۔ ہما بلوچاں دین ء تعلیم صحابیاں ژہ زڑتہ و رندا ہما عراق ء نشتگیں بلوچ امام حسین رضی اللہ عنہ و یزید ء جنگانی وختا امام حسین رضی اللہ عنہ طرفدار بیتگاں، امام حسین رضی اللہ عنہ طرفدار بیتگاں۔ ہمے وجہ ژہ عراق ء گورنر حجاج بن یوسف ء وتی گورنری زمانہ ما عراق ء کشتگاں۔ تہ صحابہ کرام ء ژہ سکھدگیں دین ء زڑتئی ء عراق ء ژہ درکتو بلوچ آتکو سیستان ء علاقہ ما نشتگاں۔ اے ہما وخت ایں کہ دانی نئے فقہ جعفری وجود ء ما آتکئی ء، نئے حنفی، نئے مالکی، نئے شافعی، نئے حنبلی فقہ وجود ء ما آتکئی ء۔ مطلب تہ بلوچانی گورا شیعہ سنی اختلاف نیست ء، بلکہ ہما زمانہ لافا بلوچ صرف صحابہ کرام ء سے کارتگیں احکامانی پابندیں مسلمان اتاں۔ باقی اے صحیح ایں کہ بلوچاں را بغیر کوئی دینی وجہ ء ژہ کل انسانانی لافا حضرت علی کرم اللہ وجہہ کلا ژہ زیادہ دوست ء۔ اے باروا یاقوت الحموی ء لکھتہ کہ انهم يعظمون من بين جميع الناس علي بن ابي طالب رضي الله عنه، لا لعقد ديانة ولكن لأمر غلب على فطرتهم من تعظيم قدره واستبشارهم عند وصفه۔ اے الفاظ آتکگاں کتاب معجم البلدان اندرا، اے کتاب لکھدا یاقوت الحمویہ، اے ٹوک آتکگاں جلد نمبر 4 اندرا، صفحہ نمبر 381۔ اے الفاظانی ترجمہ ایشیں، بلوچ کل مردمانی لافا کلاں زیادہ علی ابن ابی طالب رضی اللہ عنہ تعظیم کناں۔ کوئی دینی حوالہ یا نہ، بلکہ ہما کا کہ اے شے آہانی فطرت سرا غالب بیثئی ایں کہ آہی تعظیم و عزت کناں و آہی پچارا گوں کشباں۔ مطلب اے بیث کہ بلوچاں را کوئی دینی حوالہ یا ژا، یعنی اے حوالہ ژا حضرت علی دوست نہ کہ آہانی مذہب شیعہ ایں، بلکہ بلوچ فطرتاً بہادریں مردماں و حضرت علی کرم اللہ وجہہ دے مشہوریں بہادریں صحابی یے۔ ہمے وجہ ژا بلوچاں را دوہمی مردماں ژا زیادہ دوستیں۔ ہمے وجہ ژا بلوچاں را دوہمی مردماں ژا زیادہ دوستیں۔ تقریباً 100 سالا دا بلوچانی دین و مذہب صرف ہما کہ براہ راست صحابہ کراما ژا آہاں سکھدگا۔ ایدا ژا رندا اہل سنت چاریں اماماں دین احکام مرتب کدگاں، تہ بلوچاں ابو حنیفہ رحمت اللہ علیہ فقہی مسائل زڑتگاں۔ مسائل زڑتہ و سنی حنفی بیتگاں۔ 150 سال، 150 ہجری آ ژا گتو داں مروشی، یعنی 1300 سال بیتہ کہ بلوچانی اکثریت سنی حنفی مذہب سرا قائم ایں۔ ہمے سندوا دہ کہ بلوچانی مزائیں آبادی ایرانی بلوچستان ء نشتئی ایں و ایران ملکا ما سن 906 ہجری ء ما اسماعیل صفوی ء شیعہ ایں مذہبی حکومت قائم کدگا و بلوچاں را دے شیعہ مذہب ء ما داخل بیگ ء واسطہ پہ کافی ترغیب و ترہیب استعمال کدگ دی، لیکن بلوچاں ہمے پیشکش قبول نہ کتو، وتی سنی حنفی مذہب ء سرا قائم بیتگاں۔ ایدا ژا رندا ایران ملکا ما خمینی ء شیعہ ایں مذہبی حکومت قائم کدا و بلوچاں را ترغیب دے، بلوچاں را شیعہ مذہبا ما داخل بیگ ء واسطہ پہ کافی ترغیب داتئی، لیکن بلوچاں ہمے ترغیب دے قبول نہ کتو۔ داں اے وختا بلوچ ایرانی بلوچستان ء ما وتی سنی حنفی مذہب ء سرا قائم اں۔ ایدا ژا رندا ٹالپور بلوچانی سندھ ء مشہوریں حاکماں چوکہ میر فتح علی خان ٹالپور و آہی براتاں و سیاداں تقریباً سن 1730 عیسوی ء ما، یعنی مرشی 2021 عیسوی ء ژا 250 سال پیشا شیعہ مذہب قبول کدا۔ و ہمے وجہ ء ژا سندھ ء نشتگیں دومی بلوچانی دے یک حصہ ء شیعہ مذہب ء اندرا داخل بیتہ۔ مگر ایشی باوجود اگر پورائیں دنیا اندرا بلوچانی مذہبی حوالہ ء ژا لیکوا کنئے تہ بلوچانی لافا شیعہ 10 فیصد ء ژا گیشتر نواں۔ بہرحال، ہمے منگی بی کہ بلوچانی اندرا شیعہ و سنی دوئیں استاں۔ اشی ء سوا بلوچانی اندرا سن 1623 عیسوی ء، یعنی مرشی ء ژا 400 سال پیشا یک فرقہ بنام ذکری پیدا بیتہ۔ اشی پیرا اے رنگ ایں کہ ابو سعید بلیدئی ءَ مہدوی فرقہ بانی سید محمد جونپوری شاگرداں و مریداں گوں افغانستان ءَ مہ ملاقات کھدو، سنی مذہب اشتو، آہانی ترغیبا گوں مہدوی فرقہ مذہب اختیار کھدئی۔ مہدوی فرقہ بانی سید محمد جونپوری ءَ ہندوستان ءَ مہ دعوی کھدگ کہ من امام مہدی آں۔ مگر اودا اشی دعوی کسا قبول نہ گثہ، تہ گڈا سندھ ءَ آتکہ، مگر سندھ ءَ مہ دے اشی دعوی کسا نہ منثہ، گڈا آں شدہ افغانستان ءَ۔ تہ کمینیں مردماں آہی دعوی قبول کھدو، مہدویت ءِ اندرا داخل بیتگاں۔ سید محمد جونپوری ءِ ہمودا افغانستان ءَ مہ وفات بیتہ۔ سن 1622 عیسوی ءَ مہ آہی شاگرداں گوں ابو سعید بلیدئی ءَ ملاقات کھدہ و ملاقات ءِ نتیجہ ءَ مہ آہانی مذہب قبول کھدئی و ہمے مہدوی مذہب ءَ زڑتئی ءَ گڑتو مکران ءَ آتکہ و مکران راجا ہمے نوخیں مکران راجا ہمے مذہب، مکران راجا را ہمے مذہب نوخیں رنگیا و نوخیں نامیا گوں پیش کھدی۔ ہمے مذہبا را مہدوی بجائے ذکری نام داثئی و رنگ ہمے داثئی کہ کلموا ہمینگا پڑھے کہ لا الہ الا اللہ محمد مہدی رسول اللہ۔ مہدوی فرقہ کلمہ ہمینگا نہ ایں۔ مہدوی فرقہ کلمہ عام مسلمانانی ڈول ایں کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ لیکن اشیا مہدوی فرقہ را نوخیں رنگے داثو کلموا را مہدی اضافہ کھدی۔ یعنی گوشتی کہ لا الہ الا اللہ محمد مہدی رسول اللہ۔ و مہدوی فرقہ نماز پڑھی، اشیا گوشتہ نمازا مہ پڑھے۔ یعنی ذکری مذہبا بانیا ابو سعیدا مردمار گوشتہ کہ نمازا مہ پڑھے، حتیٰ کہ نماز جنازہ دے مہ پڑھے، بلکہ نماز ہندا ذکرا کنے۔ و رمضان ءِ سیئیں روشانی روشگاں مدارے، بلکہ رمضان ءِ روشگانی ہندا بطور نفلی روزہ ذوالحجہ مہینہ ءِ سری دہیں روشانی روشگاں دارے۔ زکات ءِ ہندا وتی مال ءِ دہمی بہرا وتی مذہب ءِ ملایاں را دئیت۔ حج ءِ ہندا تربت والائیں کوہ مراد ءَ برئیت ذکرا کنے۔ مہدوی فرقہ اندرا ہمے کل استاں، حج دے استیں، رمضان روزہ دے استاں۔ آہانی فرق صرف ہمیش کہ آہاں گوشتہ کہ امام مہدی یعنی انتظارا مکنے، امام مہدی ہمیش کہ آتکہ، یعنی سید محمد جونپوری آر مہدی قرار داتہ اش۔ باقی ہمے عام مسلمانانی ڈول ءَ نماز دے پڑھاں، روزہ دے داراں، حج دے کناں، لیکن اشیا گڑا مہدوی فرقہ مذہب گوں نوخیں رنگیا و نوخیں نامیا اڑتو مکران راجار پیش کھدا۔ مکران راجا گپلیا ابو سعید بلیدئی آڑتگیں ہمے نوخیں و ودگھڑیں مذہب قبول کھدا۔ خاص طورا گچکی قبیلہ سڑدارا دے ذکری مذہب قبول کھدا۔ آں وختا مکران سرا ہوت قبیلہ سنی ئیں مردے بنام ملک میرزا حکومتا کنگئے۔ ابو سعیدا مذہبی نفرت بنیاد سرا بلیدئیاں را و گچکیاں را ملک میرزا خلاف جنگا پہ تیار کھدا۔ ذکریاں ابو سعید قیادتا مہ جنگ کھدو سن 1623 عیسویا مہ ملک میرزا کشتو مکران سرا ابو سعید بلیدئی ءَ ذکری حکومت قائم کھدا۔ اے باروا یک ذکری شاعرے ذکری مذہب ءِ برکتاں بیان کھدو فارسی زبان لافا گوشگیں کہ بو سعید در مفلسی دین مہدی را شناخت، از گدایی درگذشت و عاقبت سردار بود۔ یعنی ابو سعید ءَ فقیری لافا مہدی دین پجاڑتا، تہ نتیجہ ما آں بادشاہے بیتہ۔ بہرحال، اے تہ مئی خیالا ذکری ایں شاعر خوش فہمی ایں کہ بادشاہی ءَ ذکری مذہب ءِ سچائی دلیل قرار دیگیں۔ پچے کہ بادشاہی تہ فرعون ءَ را دے ملثہ، پر اشی مطلب اے نہ کہ فرعون ءِ دین و مذہب سچائی ہما کا بادشاہی ملثی۔ چونکہ ما عرض کھدا کہ ذکری مذہب ءَ را مکران لافا بلیدئی و گچکی سردارانی سرپرستی حاصل بیتہ۔ سن 1623 عیسوی ءَ ژہ گتو داں سن 1756 عیسوی ءَ، یعنی 133 سال ءَ دہ ذکریاں مکران اندرا وتی مذہب ءِ دل ءِ سیرا دہ نشر و اشاعت کھدا۔ ایدا ژہ رندا قلات ءِ دینداریں حاکم میر نصیر خان نوری ءَ را ذکری فرقہ باروا تفصیلات ملثگاں، تہ میر نصیر خان ءَ مکران ءِ ذکری ایں حاکم ملک دینار گچکی پلوا پیغام دیم داثہ کہ ذکری مذہب ءَ بل یا جنگ ءَ تیار بی، یا جنگ ءِ تیاری ءَ کن۔ ملک دینار گچکی ءَ ذکری مذہب نئشتو جنگ ءِ تیاری کھدی۔ سن 1756 عیسوی ءَ دوئیں دھرانی نیاما مکران ءِ سرزمین ءَ مہ مزائیں جنگے بیتہ کہ آں جنگ نصیر خان نوری لشکر ءَ کٹدہ۔ و ملک دینار گرفتار بیتو قلات ءَ بڑتو نصیر خان نوری گورا حاضر کھدیش۔ نصیر خان نوری ءَ علماء ژہ و شرعی قاضیاں ژہ پول کھدہ کہ اشی باروا شریعت اسلامی ءِ حکم چیں؟ آہاں گوشتہ کہ سئے روشا دہ اشی ءَ را نماز پیش کنگی، اگر نماز پڑھثی تہ الگی، اگر نماز ءِ انکار کھدی تہ کھشگی۔ گڑا آہی ءَ را سئے روشا دہ نماز پیش کھدیش، مگر آہی ءَ مسلسل انکار کھدہ۔ گڑا سیمی روشا ژہ رندا نصیر خان نوری حکم ءَ گوں آہی ءَ را زہمے جدو کشتش۔ ایدا ژہ رندا نصیر خان نوری ءَ مسلسل ذکریانی سرا حملہ کھدگاں، چو کہ دہ ذکری فرقہ مکران سرزمین ءَ مہ وتی مذہب ءِ نشر و اشاعت ءِ بجائے آہاں را وتی ساہ ءِ بچائینگ ءِ گنتی بیتہ۔ لیکن تربت ءِ علاقہ مہ کہ ذکری کمزور بیتگاں تہ آہاں وتی مذہبی سرگرمی ایرانی بلوچستان پلوا منتقل کھدگاں۔ مگر ہمودا دے آہاں را مولانا قاضی عبداللہ سربازی ءَ ذکری مذہب ءِ نشر و اشاعت کنگا نئشتہ۔ اے سلسلہ مہ سن 1936 عیسوی ءَ، 1936 عیسوی ءَ مہ راسکی و سربازی مسلماناں گوں پجی ءَ قاضی عبداللہ سربازی ءَ جکی گور ءِ علاقہ مہ آہاں گوں مزائیں جنگے داتہ کہ آہی لافا ذکریانی سربراہ ہپت مڑدا گوں پجی ءَ کشجیتہ۔ و پدی آں علاقہ اشتو چپ ءَ راستا شتو لکھدگاں۔ تہ آہانی طاقت مکران ءِ ایرانی و پاکستان ءِ ایرانی دوئیں حصہانی لافا ختم بیتہ۔ مگر ذکری مذہب پورا یا ختم نہ بیتہ، بلکہ اے وختا دے چیئے مکران ءَ مہ و چیئے کراچی ءَ لیاری ءَ مہ مطلب تہ پورا ایں دنیا اندرا مرد و زائیفا و کسن و مزن یک اندازہ مطابقا ٹوٹل 7.5 لکھ ذکری استاں۔ باقی ذکری مذہب والانی باروا ہمے ٹوک چکا تقریباً اہل سنت کل علمانی اتفاق ایں کہ آہانی گمراہی کفر سندوا دہ پجری ایں، ہمے وجہ آژہ آں مسلمان نیاں۔ لیکن آہانی جند دعویٰ ایں کہ ما مسلمانوں۔ اشی آژہ سوا بلوچانی اندرا پیر پرستی بالکل بازیں، لیکن پیر پرستی آہانی اندرا کوئی دین یا مذہب یا مسلک پیروکار بیگ وجہ آژہ نئیں، بلکہ جہالت وجہ آژہ۔ پچے کہ مسلسل جنگانی سوب آژہ بلوچ علمی مرکزاں ژہ دیر کوہانی سرا نندگ وجہ آژہ مالانی رندا رمبدو جہالت شکار بیتگاں۔ و جہالت وجہ آژہ پیر پرستی و سید پرستی و سردار پرستی و وڈیرا پرستی و ملا پرستی شروع کھدیش۔ ہمے پیر پرستی بلوچانی اندرا ہمکر پکو بیثہ کہ دینی رنگے تہ اختیار نہ کثی، البتہ قومی و ثقافتی رنگے ضرور اختیار کثی۔ گویا کہ یک وختے آ دوروخانی گرا فقیرانی یاد کنگ و جھنڈ جنگ و چہکارانی کنگ، دوروخ ہدو کنگ، یک ثقافتی و بلوچی سیستانے و قومی نشانی یے بیتگا۔ توڑے کہ دانی دے تقریباً 50 فیصد بلوچانی گرا ہمے رسم و ہمے پیر پرستی استیں، پر نی اے صدی لافا کافی علم و آگاہی آتکا و مزید پیداغیں تہ ہمے جاہلانہ رسم دے روگاں کم بیانا۔ بہرحال، پیر پرستی بلوچانی اندرا استیں ضرور، لیکن اے کوئی صوفی ازم یا دومی مذہب وجہ آژہ نہ، بلکہ جہالت نتیجہ مہ بلوچانی اندرا پیدا بیتئی ایں۔ مذہبی حساب لافا بلوچ سئے مذہب پیروکاراں۔ یکے ذکری مذہب کہ آہی پیروکار بڑیا کمینا، پچے کہ یک اندازہ مطابقا پورا دنیا اندرا بلوچانی تعداد 15 کروڑیں۔ و پورا دنیا اندرا ذکریانی تعداد 7.5 لکھیں۔ اے حساب مطابقا کل بلوچانی اندرا ہر 200 بلوچا ژہ یکے ذکری یے بیغیں۔ ہمے واسطہ پہ ما گوشتہ کنوں کہ ذکری مذہب منوخ بلوچانی اندرا ہمکراں چوکہ آڑت اندرا وھادیں۔ دوہمی شیعہ اثنا عشری مذہب ایں کہ آہی پیروکار دے بلوچانی اندرا استاں، لیکن باز نیاں۔ صدا مہ تقریباً صرف 10 بلوچ شیعہ آں۔ سیمی سنی حنفی مذہب ایں کہ چار گیست و 10 فیصد بلوچ ہمشی مطابقا اسلامی احکامانی سرا عملا کنگاں۔ اگر صد لافا صرف 10 بلوچ شیعہ بیاں، تہ ٹوٹل 15 کروڑ بلوچ لافا 13.5 کروڑ سنی بیگاں و 1.5 کروڑ شیعہ بیگاں۔ مطلب تہ بلوچانی اکثریت و سواد اعظم سنی مذہبا قبول کھدی ایں و سنی مذہب کھدگیں تشریح مطابقا اسلامی احکامانی پیرویا کنگاں۔ بہرحال، باقی قومانی اندرا ہمے رنگیں مردم و ہمے رنگیں فرقہ استاں کہ وتی زوانا گوں ودا گوشاں کہ ما مسلمان نہ اوں۔ مثال طورا سندھیانی اندرا ہما مردم استاں کہ آں ودا گوشاں کہ ما مسلمان نہ اوں، ما ہندو اوں۔ پنجابیانی اندرا ہما مردم استاں کہ آں ودا گوشاں کہ ما مسلمان نہ اوں، ما سکھ اوں۔ فارسیانی اندرا ہما مردم استاں کہ آ ودا گوشاں کہ ما مسلمان نہ اوں، ما مجوسی اوں، یعنی زرتشتی آتش پرست اوں۔ بنگالیانی اندرا ہما مردم ہستاں کہ آ ودا گوشاں کہ ما مسلمان نہ اوں، ما ہندو اوں یا کرسچن اوں۔ حتیٰ کہ عربانی اندرا دے ہما مردم ہستاں کہ آ ودا گوشاں کہ ما مسلمان نہ اوں، ما عیسائی اوں یا تو ما یہودی اوں۔ تقریباً دنیا اندرا ہمے رنگیں قوم صرف بلوچ ئیگیں کہ اولا ژہ گتو دا آخرا کلانی کل گوشاں کہ ما مسلمان اوں۔ باقی گمراہی وجہا ژہ کوئی بلوچے اگر دائرہ اسلاما ژہ خارج بیتہ تہ اے دوہمی ٹوکے، لیکن آہیا ژہ دے پولا کنے تہ آ دوہمی قومانی ڈول نہ گوشی کہ من مسلمانے نیاں، بلکہ گوشی کہ من مسلمانے آں۔ بہرحال، من تاریخی حوالاں گوں ثابت کھدہ کہ بلوچ پیشا دے مسلمان اتاں او مرشی دے مسلماناں، او اے بلوچانی واسطہ پہ مزائیں عزتے او شرفے کہ کل قومانی اندرا صرف بلوچ ہمے رنگیں قومے کہ اشی اندرا کوئی ہندو یا مجوسی یا کرسچن یا یہودی یا کوئی دے غیر اسلامی دین والا نیستیں، بلکہ بلوچاں زی دے گوشت کہ ما مسلمانوں و مرشی دے گوشگاں کہ ما مسلمانوں، تہ اے وجہا ژہ بلوچاں را مذہبی حوالہ ژہ ہمے رنگیں تاریخے گوریں کہ دوہمی کسی گورا نئیں۔ فللہ الحمد والمنة على ذلك۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين۔ والسلام عليكم ورحمة الله وبركاته۔